اسلام عليڪم ناظرين سوجهرو نيوز ۾ ڀليڪار Sojhro news crime reporter Sindh Ejaz Hussain Memon جي خبر موجب ميان محمد نواز شريف جي آمد جي حوالي سان پاڪستان مسلم ليگ نون ضلع گهوٽڪي جي طرفان محمد علي شر ۽ عبدالعزيز شر جي اڳواڻي ۾ ڏهرڪي ۾ ريلي ڪڍي وئي جنهن ۾ مهمان خاص صوبه سنڌ جو نائب صدر ميان رحمت الله ذڪريا سومرو، دين محمد لاشاري، علي اڪبر ڏهر ۽ ٻيا هئا. ريلي الله رکيو چوڪ کان ڪڍي وئي ۽ ظفر بازار جامع مسجد ڏهرڪي کان پريس ڪلب ڏهرڪي پهتي. ان موقعي تي اڳواڻن ڳالهائيندي چيو ته 21 تاريخ تي ميان محمد نواز شريف جي لاهور آمد اسان لاء خوشي جي ڳالهه آهي، اسان ضلعي گهوٽڪي مان ميان محمد نواز شريف جي استقبال لاء وڏي تعداد ۾ پارٽي ورڪر ۽ چاهيندڙ وينداسين. ريلي جي قيادت ڪندڙ محمد علي شر سڀني پارٽي عهديدارن، ورڪرن، شهرين جو شڪريو ادا ڪيو، جنهن چيو ته اسان شڪر گذار آهيون سڀني معززين جا جن هيڏي وڏي تعداد ۾ شرڪت ڪئي ۽ محمد ميان نواز شريف سان محبت ۽ ٻڌي جو ثبوت ڏنو.